بلوچستان کے شہر تربت کے علاقے سیٹلائٹ ٹاؤن میں مکران رینٹ اے کار سروس کا افتتاح۔ انجمن تاجران کیچ کے سابق صدر حاجی کریم بخش نے فیتہ کاٹ کر کیا۔ اس موقع پر مکران رینٹ اے کار کے مالک عبداللہ کریم، آل مکران تاجران اتحاد کے صدر اسحاق روشن، سابق نائب صدر انجمن تاجران کیچ جمال مری، میران بلوچ، زاہد بلوچ، سخی شاد دشتی، دینار صالح، جمیل جی آر اور دیگر معزز کاروباری شخصیات موجود تھیں۔ تقریب سے خطاب کرتے ہوئے عبداللہ کریم نے کہا کہ ان کی خواہش تھی کہ ضلع کیچ میں بھی شہریوں کو ملک کے دیگر شہروں کی طرح بہترین رینٹ اے کار سروس میسر ہو، جو اب حقیقت بن چکی ہے۔ حاجی کریم بخش نے نوجوان کی کاروباری کی جانب بڑھتی ہوئی دلچسپی کو سراہتے ہوئے کہا کہ یہ خوش آئند بات ہے کہ اول نوجوان سرکاری ملازمتوں کے بجائے خود روزگار کو ترجیح دے رہے ہیں۔ اس موقع پر حاجی کریم بخش اور عبداللہ کریم نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ مرچی ما ادا سیٹلائٹ ٹاؤن ءَ ما وتی مرچی رینٹ ءَ کار افتتاح کتا۔ مئے رینٹ ءَ کار ویسی و دیریں ما چلائینگا بوتگاں، بلے انو ما آفس انو مرچی اوپننگ کتا۔ اے مئے ویسی رینٹ ءَ کار سروس پورے پاکستان ہستیں، چاہے تربت بہ بی، گوادر بہ بی، پنجگور بہ بی، ادا شی ہر کس ءَ گاڑی ضرورت بہ بیت، چاہے کراچی واسطہ، کوئٹہ واسطہ، چاہے لاہور یا اسلام آباد بہ بیت۔ مئے درستیں ماشاءاللہ نوکیں گاڑی ہمے ساری ویسی مئے بکنگ حساب بوتا، انو ما 1 دسمبر شی اسٹارٹ کنگا، مئے پر سیٹ حساب بھی درکاں، مئے 7 سیٹر گاڑیاں۔ اے مطلب ڈیلی یک گاڑی چہ تربت ءَ شی درکے، یک گاڑی چہ کراچی ءَ شی درکے تی۔ اے وہ ڈیلی بنتے۔ باقی اگر کسی ءَ بکنگ کنگی بیت، انچو پورا بھی بکنگ کت کنتے۔ انو جو مئے سنگل سیٹ حساب ءَ، اے مئے 7 سیٹر گاڑی درکے تی۔ مئے گاڑیاں 24 گھنٹہ سروس اویلیبل ہیں، چاہے آ شپے نیم بیتے یا اللہ مکہ ایمرجنسی چیزی بھی بیتے، مئے گاڑی اویلیبل بنتے۔ مئے ہوم ٹو ہوم سروس ہیں، ادا لوگا شی چست کنا، پدا کراچی بھی یا کوئٹہ بھی، ہمودا لوگ بھی یا ہوٹل ہے، اللہ مکہ ہاسپٹل یا روگی گو ڈائریکٹ ہمودا ہاسپٹل ہی ڈراپ دیاں۔ کوشش ہمشی کہ ما منیمم شی منیمم ریٹ شی گاڑیاں بکشاں، چاہے دگہ بھی کمپنی ہستاں، بلے مئے میکسیمم کوشش ہمشی کہ گاڑی ہم کم شی کم ریٹ شی بکشاں۔ برے برے انچو بیتیں کہ راہ بھی بند بنتے اور پٹرول بھی شارٹیج بیتیں، گڑا بلے گاڑی کہ شارٹ بیتیں، گڑا ریٹ ویسی نارملی بڑھنتے۔ بلے مئے میکسیمم کوشش ہمشی کہ گاڑی ریٹ کم بھی بیتیں۔ ہر کس کہ بکنگ سیٹ لوٹی، گڑا آ مارا رابطہ بکنتے، گڑا ما آئی ہما حساب سیٹ لکھارنا۔ نو اگر گاڑی، اگر اب 7 سیٹر میں گاڑی، اگر اللہ مکن کہ اپنی سیٹ بک بھی نہ بوتاں، گڑا ما انچو بھی گاڑی وتی کشاں، چاہے دو سے مردم بہ بنتے۔ باقی جو ہمیں کہ مردم بک کننتے، گڑا ایشی واسطہ ہمیں نارمل جو سیٹ ریٹ ہے، ہما ریٹ بیتیں۔ فرسٹ ٹائم جو بوتا، جو ما پر سیٹ حساب مطلب 2D گاڑی کشگا، انگا تک یہ وڑا تربت توکا کسا 2D گاڑی نہ کشتا۔ مکران رینٹ کار کہ ادا مرچی استیں پچ بوتا سیٹلائٹ ءَ مین روڈ ءِ سرا، باز بہترین قدمے مرچی مئے استیں، اسپیشلی من گندگاں کہ مئے نوجوان تعلیم یافتہ، مرچی عبداللہ ءِ وڑیں کہ آ استیں، بلکہ نوکری ءِ پشت ءَ نہ تچی، بلے کاروبار ءِ پشت ءَ تچی۔ مرچی انچیں کاروبارے آئی ءَ پچ کتا کہ مخلوق ءَ را استیں زیادہ ہمے گاڑی ءِ ٹرانسپورٹ ءِ مسئلہ ایں۔ بس آں وتی ٹائم ءِ سر نہ رواں، مردم پریشان آں، مردم بیمار باں، ایکسیڈنٹ واقعہ باں، اشوا باں۔ تو اے رینٹ کار سروس کہ ادا پچ بوگ ءَ آں، تربت ءِ توکا یک شریں استیں رجحانے پہ مئے ادے استیں پبلک ءِ واسطہ۔ پرچا ہر وقتا ادا ایکسیڈنٹ باں، بیمار باں، اچانک ایمرجنسی باں، شپ ءِ نیم بی، ہر ٹائم بی، لیکن اے رینٹ سروس ءِ کار کہ استاں، اے استیں تیار آں، ایشانی مالک تیار آں۔ ہمود رواں ما لوگ ءِ توکا آئی ءَ را چست کناں، با اخلاقیں اور شریں مردم آناں پدا ہما جاگہانی سرا رواں رسیناں، ہچ قسم ءِ تکلیفی من نہ بی آہاناں۔ من گوشیں باز بہترین چیزے اور ما استیں اے وڑیں نوجوان آناں اپریشیٹ کنیں کہ آ استیں اے وڑیں کارانی توکا آ دیما بہ باں پہ وتی قوم ءِ واسطہ۔ افتتاح کے موقع پر دعا کرتے ہوئے انہوں نے امید ظاہر کی کہ اللہ تعالیٰ اس کار خیر میں برکت ڈالے اور یہ کاروبار دن دگنی رات چوگنی ترقی کرے۔